قادر پنهنجيء قدرت سين، قائم آ هڪ دين، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جون. جي امان سونهن تنهنجي مٿان ڇا لکي، ڇا لکا، ڇا لکي، ڇا لکا، هڪ قلم هڪڙو مان. جي ڪک مان پيو هر هر ڄمان، کير تنهنجو پيان، وير تنهنجو وٺان، وير تنهنجو ٿيان، ڇا لکي، ڇا لکان، ڇا لکي، ڇا لکان، سنڌ منهنجي امان، سونهن تنهنجي مٿان. دلدار عالم سڀ آباد ڪرين. پوشاڪ آهي اندر سندس اجرو، من جنهن جو ملوڪ، دل ۾ سدائين ڌڙڪو ته پسي ککيء کوڙ متان مانگ. جا سينگار آهن. سهڻيء جي همت ۽ استقلال ڏسي شاهه سائين جي جان ۾ به نئون جوش ٿو پيدا ٿئي. ثقافت جي ڏهاڙي جي سلسلي ۾ گذريل رات نيوشهر ڀرسان مهراڻ نيشنل هاء وي تي مچ ڪچهري ٿي گذري. مچ ڪچهري ۾ ثقافتي رنگ اڇلي پيا. شاهه لطيف جي وائي سان مچ ڪچهري شروعات ٿي جيڪا شيراز ڀاڻوجو ۽ عباس شاهه چئي. ان موقعي تي ڏورن ڳجهارتن بيتن جو مقابلو ٿيو جنهن ۾ عبدالوارث عمراڻي، حاجي مصري ڪاڪا، محمد دين بلوچ، حاجي دادلو خاصخيلي، عبيدالله پٺاڻ، رسول بخش رند، عبدالوارث عمراڻي، گل حسن خاصخيلي، حاجي وارث ميمڻ ۽ ٻين سگهڙن واهه واهه ڪري ڇڏي. ان موقعي تي هاء اسڪول نيو سيد آباد جي استاد عبدالوارث عمراڻي جي تخليق ڪيل خاڪو شاهه جون سورميون پيش ڪيو ويو، جنهن ۾ هاء اسڪول جي. شاگردن ڪردار ادا ڪيا ۽ زبردست داد حاصل ڪيو. ان بعد حاجي فتح علي سونارو آجياڻو پيش ڪيو، جڏهن شفيع محمد ميمڻ، امتياز ميمڻ، مسعود ميمڻ، راجا رحيم گل رند، بادل رند، سيد جهانگير شاهه، امير حيدر شاهه، امداد الله رند ايڊووڪيٽ، صالح بلو ۽ ٻين تقريرون ڪندي ثقافت ڏهاڙي ملهائڻ قدم کي ساراهه جوڳو چيو. هنن چيو ته هر سال اهو ڏهاڙو ملهائڻ سان سنڌ ڌرتيء جا ماڻهو هڪ لڙي ۾ پوئجي وڃن ٿا ۽ هر طرف سنڌ جي ثقافت جا سڀ رنگ. ان بعد محفل موسيقي ٿي، جنهن ۾ سانول گروپ، شعبان فقير، مسرور خان، غلام حسين پڃارو، شڪيل احمد، ظهير سهتو ۽ ٻين محفل موسيقي ۾ صوفياڻي ڪلامن سان محفل کي چار چنڊ لڳائي ڇڏيا. عبدالواحد عمراڻي، سوچ ٽي وي، نيو سعيد آباد. ظاهر ٿين. اندر جا اڌما ڪن جذبن کي جاڳائڻ ٿا چاهين، مگر وري به کيس همت جي هٿوڙي سان ڏونگر ڏورڻ جو ڏس ٿو ڏي. چويس ٿو، هتان کڻي هت، جن رکيو سي رسيون. رسالي جا ورق. هر کڙڪي تي دل ڌڙڪي ٿي. اڄ گجر گهايل آهي. سندس ڪن ڪاڪ جي ڪرهي جي آهٽ تي آهن. شايد لڊاڻو لتاڙي اچي پهتو. شايد ڍاٽي. ٻڪرل جي واڙ جا بگهڙ ٿا رکوار. ڀٽائي جي لال ساڻي ٿجو سنڌ سان. جنهن وقت هي جوڳي جاڳيا، جنهن وقت هي جوڳي جاڳيا، هن ڀونء سڄي جا ڀاڳيا، پوء سور نه رهندا ساڳيا، پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ مست قلندر، دمادم مست قلندر، ڪندا سڀ مست قلندر، دمادم مست قلندر. هو! جنهن وقت هي جوڳي جاڳيا، جنهن وقت هي جوڳي جاڳيا، هن ڀونء سڄي جا ڀاڳيا، پوء سور نه رهندا ساڳيا، پوء سور نه رهندا ساڳيا، ڪندا سڀ مست قلندر. مست قلندر.